افسوس ڀاء، ٻه ڏينهن ٿي ويا آهن ليڪو گم ٿي ويو آهي. جي ڇڙن چيو اٿس ليڪو گم. ڪمدار به موڪليو آهي رستي لاء، اهو به نظر نٿو اچي. هل ۽ پاڻ ڇڙو منهنجي لاء ڪپڙا ڌوئڻ لاء پريشان، منهنجي مائي وٺڻ لاء ويو ڇڏيو آهي. هل ڪير ڏسي ته ڪونه ٿو. اها ڪنهن ڏٺو ڪونه، شڪر آهي بچي وئي، عزت بچي وئي. نظر سائين شاء الله. خير جو مست سر ڇا حال آهي؟ خير توهان ٻڌايو مزن ۾؟ وڏا ڪهڙا حل ڪري ڇڏيا اٿئي، اهي پينٽ شرٽون اڄ بوٽ شوٽ صفا هو پيو لڳي اڄ. ڀوتار سائين اڄ وڏو سين ٿيو آ. قائم علي شاهه مون کي فون ڪري چوي ٿو ته مان ٻڌو مولائي تون ڀنگ گهڻي پيئندو آن. پوء؟ پوء ته لڳي ٿو توهان کي ڪهاڻي ٻڌائڻي پوندي. مسئلو اهو هيو ته ان مون کي فون ڪري چيو تون ڀنگ پيئندو آن گهڻي. مان چيم جي مان گهڻي ڀنگ پيئندو آهيان. ته هن چيو ته هلي آ ڀلا هڪ چيلينج ٿو ڏيانء جيڪو گهڻي ڀنگ پيئو ان کي مان توکي تحفو ڏيندم اگر تون مون کان وڌيڪ ڀنگ پيئين. صحيح آ مان اڄ ويومانس ته پهريان هڪ هن پيتو هڪ مان پيتو ٻيون پيتائين ٽيون پيتائين مان به پيئندو هئم هو به پيئندو هو هاڻ هاڻ مان 40 پي ويم هو جيڪو آ سو ته پنجيتاليهن تي پڳو. وري مان شڪم ڀنگ کي ته 60 تي مان پڳم ته اڌ تي پهچي ويو. پوء مان کٽي ويم. توهان کي خبر آ مان چڙن جي ڳوٺ جو آهيان. ته هن مون کي جيڪو آ سو ته پير ڏنا جوتا، پينٽ شرٽ الائي ڇا ڇا کڻي ڏني مون کي ٻيا به تحفا جام مليا آهن. اڇا پوء تڏهن پينٽ شرٽ لڳل اٿئي. ها ڀوتار سائين پينٽ شرٽ لڳل آ پر مان سوچيم ته شادي ڪندم ٿورو پنهنجي پاڻ کي ٺاهيان ان لاء مان وٺي ايندم ته هاڻي توهان ٻڌايو شادي ڪري ٿا ڪرايو اسان جي. صحيح آ وڏا موڪليو آ ڪمدار کي رشتي لاء ها ڪمدار اچي جڏهن خبر پوي ڪلهه کان وٺي گم آ. ڪلهه کان وٺي گم آ. ڪلهه کان وٺي. شراب ڪونه آيا انهن جي لاء مون رستي لاء موڪليو آ. ها اهي مون سان به مليا هيا. مليا هيا اهو انهن جي لاء موڪليو آ پر ڪلهه کان نظر ئي ڪونه پيو اچي ٿي ويو آ. هاڻي مون کي اجازت. ها تان ڀلي وڃو. خيال سان خيال سان. اچي ته ٻڌائجو. خيال سان وڃي خيال سان وڃي خيال سان خيال سان. حوالي حوالي منهنجي پويان اچي لڳا آهن. هتي مون کي منهنجو ڀاء ڇڏي ويو آهي سڳو. منهنجي پنهنجي شادي ڪونه ٿيل آهي. وري انهن جي شادي ڪريان. موالي موالي جي شادي پيا ڪن. اهڙا اهڙا شادي ڪندا پوء چيو. هلڙي او مولا ڪو ڇڙن جي ٻڌ مولا. ڪپڙا پاڻ ڌوئون ٿا پيا. ماني پاڻ پچايون مولا. ڇا جا سور روئين ٿو ادا. ادا سور اهي آهن بس الله کي ڇڏيون ٿا ڪو شادي ٿي وڃي تون ڏي ٻڌي اٿئي نه ڇا ٿيو؟ مسجد ۾ اعلان اڙو اعلان ٿي ويو آ وڏيرو وڏيرو مري ويو. خير خير ڪر شادي اسان جي ڪير ڪرائيندو پوء؟ اها ڳالهه صاحب ٻڌاء ڇا ٿيو؟ وڏيرو ڀاء ٻن ڏينهن کان غائب آ. ٻن ڏينهن کان اڙي ٻه ڏينهن ان ڏينهن جو اسان جو ڀڄايو ته ان کان ته نه گم ٿي ويو آ. ها پوء وڏيري اسان کي گهرايو آ اتان ڪڏهن هلڻو آ. پادر ته نه هڻندو؟ الائي ته مان کي پاڻ به ٿو ٿئي. الائي مان ته شادي وادي ڪرائي. شادي؟ ها. هل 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 پوء ڏسونس ٿا. اٿ اٿ جلدي جلدي جلدي. هل هل هل. منهنجي استاد کي ڏٺو. اڙي ته پنهنجو موالي جو شاگرد آ. اڙي تون سڄو ڏينهن هوٽل تي پر ٿي ويو آهين صفا. تنهنجو استاد ڪاوڙ ۾ لڳو پيو ٿي. هڻيس ته ڪاوڙ ۾ صفا ائين تپيو پيو ٿي. گهوٽي ڇڏيندئي ڀنگ وانگر گهوٽي ڇڏيندئي. ڪنڊي ۾ وجهي جلدي وڃ جلدي وڃ. هيڏي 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 جلدي جلدي جلدي. هي يار جيڪو استاد هن گهري پيو هن کي خبر ئي ناهي. ڏس. شادي شادي ڪڏهن آيو ڪمدار موٽي آيو. ڪمدار ڇا چيو ڇا چيو. سمجهار جو ڪٿي واسرو. ڇا؟ ٽينشن نه ڪيو. ٽينشن نه ڪيو تان جا مليو ٻئي پاسي آسرو آهي. وڏيرا سائين شادي ڪرائيندو ڏهه ٻار ٿيندا وٽ تنهنجا ئي وڌندا نه پتني پارت به شادي جو. شادي کان هون تنهنجو ڪهڙو ڪم؟ ڪم آ نه ٻه ٽي ٻار وڌندا انهن جا ڪارڊ ٺهندا ته شادي وونٽ توکي ئي ملندو نه سائين. ايتري تائين آئون جيئرو هوندس. ڀوتار سائين هن جي حياتي به اسان توکي ڏينداسين. شادي ڪرائي ڪرائي شادي ڪوشش ڪيون ٿا. ڪوشش ڪندي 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 ڇڙن جو ڳوٺ ئي ختم ٿي ويندو. ڇڙن جو ڳوٺ نه ڇڙن جو ڳوٺ زنده باد. بس ڀوتار پارت اٿئي. ها يار. اڳلي وونٽ ۾ توکي اسان کٽرائينداسين. انشاء الله. ۽ جوتا به هڻائينداسين. ها؟ واتان نڪري ويو. معذرت. ڀوتار سائين تنهنجي سيٽ ئي سڀ اسان ڀري ڇڏينداسين. ها گلن سان. گلن سان. بس پارت اٿئي. وڏن جي سڏ. ڀاء مور گم ٿي ويا. ڀوتار سائين اهو اسان کي خبر نه آهي ملي نه آهي. جي تان آيا هو نه. ها. ان ڏينهن کان گم اٿو. ڀوتار ڳالهه پڇائي ڪاوڙ نه ڪجي. نه. ها ٿي ڇا؟ الائي ڀاء هو بولا ڪهڙي جيڪو ڀڄي ويو هي. دشمن تي وڌڻ چوندو ڀاء هو تنهنجو. اهڙي ماڻهو اهڙي ٽيم تي ماڻهو ساٿ ڏيندو آهي ته ڇو مڃ ته. ڪا حشر ئي اهڙو ڪيو. اهو ڀاء ناهي تنهنجو دشمن آ. هي توکي مارائي ڇڙن جو ڳوٺ جو پاڻ وڏيرو ٿيڻ ٿو چاهي. ها. بس اسان جي پارت اسان توسان گڏ آهيون. ها. ها هٿ واري ڀاء جي عزبا عزبا زور ڏينداسين. ٽينشن نه ڪر. اسان توسان گڏ آهيون. اسان تنهنجي ڀاء کي ڳولڻ ۾ تنهنجي مدد ڪنداسين. بس توهان جو يار ٿيو آ نه. بس پارت اٿئي. پارت. اسان وڃون ٿا ڏسون ٿا ڪاٿي نه ڪاٿي ملي ويو. ٻه ٽي جوتا هڻي توڙي ڏيندا اچون ٿا. رابطو ڪجو نمبر منهنجو اٿو نه. ٺيڪ ٺيڪ ها نمبر آهي نمبر آهي. اسان جي ڳالهه نه وسرجائو. نه نه توهان جي ڳالهه ياد آهي. ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي. هڪڙو وڃي ٿو ٻيو اچي ٿو. مان وڏيرو آهيان دلال آهيان. هڪڙو وڃي ٿو ٻيو اچي ٿو. ڪو چوي ٿو منهنجي شادي ڪرايو. عجيب وڏيرو آهي. ڏس ڳول اسان هن جي ڀاء کي ڳوليون ته اڳوٺو. ٻي ڳالهه ٻڌئي هن ڀاء جو ڀڄائڻ اسان جو هٿ ئي آهي نه ادا. يار هو ته اسان کي اچي ٽارچر ڪندو هيو. هل ڳوليونس ٿا. هيء ڀنگ ڀٽاري ميسر جي سائين هيء ڀنگ ڀٽاري هيء ڀنگ ڀٽاري ميسر جي سائين هيء ڀنگ ڀٽاري هيء ڀنگ ڀٽاري. منهنجي ميخاني جو حال آ. ڳڏينهن صرف مان ٻاهر هئم، منهنجو شاگرد مارو آ ڇا پيو ڪري؟ هي ميخاني جو منهنجو حال ٿي ويو آ، هي الائي ڇا حاجي ۾ الائي ڇا ڇا رکيو اٿئي. پوء ڏسون ٿا في الحال ته آرام ٿا ڪيون، ٿڪجي پيو آهيان. اي قائم علي شاهه مون کي گهرايو دبئي اي ٿڪجي ويم دبئي وڃي ان کان بلو اسان جو ميخانو اچي آهي ته ٽن ڪيانس ها ته اسان جي ڀنگ مزو ئي پنهنجو آ اجاڻي جو گهرايائين کٽي به نه سگهيو مون کان هارائي ويو ويچارو. ڪراچي مان ته آيو آ ڇا؟ منهنجي مالي ٿو لڳئي. نه دا. مالي مالي هي ڇا آهي توکي ڇا ٿي ويو آهي؟ هي ڪهڙا ڪپڙا پاتا اٿئي؟ هي ڇا آهي؟ قائم علي شاهه گهرايو. قائم علي شاهه توکي گهرايو؟ ها. پوء وري ڪيئن؟ اهو ڪهاڻي ٻڌندؤ؟ ٻڌاء. مسئلو اهو هيو ٻه ٽي ڏينهن ٿيا مان ويٺو هوم گهر هتي پنهنجي ميخاني ۾ قائم علي شاهه فون ڪئي مون ڏي. تو ڏي فون ڪئي اٿئي؟ ها مون ڏي فون ڪئي. وڏي ڳالهه آهي يار. وڏيري ڏي اسان ڏي فون نه آئي اسان ڏي نه فون ڪئي. پوء؟ چيائين ته حوالي حڪم سائين. چيائين مان ٻڌو آهي تون ڀنگ گهڻي پيئندو آهين. واهه پوء؟ مان قائم علي کي چيو ها توهان صحيح ٻڌو آهي مان ڀنگ گهڻي پيئندو آهيان. ته ان تي قائم علي شاهه چيو هلي آ جيڪو گهڻي ڀنگ پيئو اگر تون مون کان گهڻي ڀنگ پيئين. پادر آهين؟ پادر نه آهيان. پوء؟ چيائين ها نالو روشن ڪري آيم ڇڙن جي ڳوٺ جو. نالو بدنام ڪري آيو هوندئي. ڪيا ٻيو ڇا؟ بدنام نه روشن. کٽي آيم، کٽي آيم قائم. کٽي يار ٻڌائي نه اسان جا چاچي روشن جي ڳالهه ٿو ڪري. ها قائم علي شاهه کي بيهوش ڪري ڇڏيو، گهڻي ڀنگ مان پيتي. پوء اڳتي ڇا ٿيو؟ پوء قائم علي شاهه کي هي ڏنو، هي ڏنو، هي ڏنو. لنڊي واري پينٽ وٺي هن کي راضي ڪيائين ڀائو. ٻي ڳالهه ٻڌئي؟ ها. شاگرد مليو تو وارو. ها ڇا چيو؟ اهو چيو اسان چئي پيو استاد مون کي وڏي نه وٺي ويو آهي گوهي تي. مان چيو استاد گڏهه ٿوري اهي گوهي رکندو. چي نه مون کي نه وٺي ويو آهي ريس تي پوء مان انهي ڪري نه ويندومانس هاڻي. خبر ناهي تو ڏي آيو الائي نه. ريس تي دبئي ويو هوم نه دبئي هو ڏي لاء چوندو هوندو. ها اها. ڪهڙي موالي ڪري ٿو هتان واري باٿ روم تان 10 گلٽي واري کائيندو آهي اڄ قائم علي شاهه گهرايو آهي. نه وڏيري به اها ڳالهه ڪندو هو پنهنجي. ها. ويو هجي ٿي سگهي ٿو. پوء اسان کي اجازت آ اهو پوء اسان توار شاگرد کي ڏسون ته موڪليونس ٿا. ٺيڪ آ تون آرام ڪر. ڇا اسان سڀني جا ٺيڪا ڪيا آهن؟ انهيء شاگرد کي ڳوليون وڏيري ڀاء کي ڳوليون. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ. ڇا ڇڏ هن پچر اسان جو ڪهڙو ڪم ڳوليندا وتو. ڇا ڇڙن جو ڳوٺ آ، وڏيرن جا ڪم ڪنداسين ته شادي ٿيندي. اها ئي ڳالهه ماران ٿي. مارين نه ته تون هيئن وڃ، مان هيئن ٿو وڃان. جلدي وڃ. الائي ڪاٿي ڪاٿي. ويل ۾ آها ها ڇڙا ويل ۾ ڇڙا سکون ٿا شاديء لاء شادي.